صاحب، تو چو سمجھانے ترجمہ بکن، ایش ترجمہ شمشی۔ یک مولوی صاحب یا وتی لوگی ءَ را گو، وقتے کہ منی موڈ بی من ترا گوشی پاد کئیں، تئی کدی کدی موڈ بی تو ہم بگوش، من دل وش بی۔ گڑا گو منا لج کن، من ترا گوشت نہ کن، گڑا شاید فیصلہ بھی بو کہ ڈن الماری سر ڈبہ ہی بی۔ بس تو ہر وقت عشاء چی ساری ساری ہمیں ڈبہ چپی ایر کن، الٹا ایر کن، گڑا من زانی گوشت تو مگو شر ہے۔ تو روچا مولوی صاحب عشاء بعد لوگا کتگے ڈبہ چپی گل بال شو لوگا۔ ایدگہ شپ ءَ پدا چو ہر شپ چہ ڈبہ چپی۔ تو آخری ظاہر ہے کہ ایشی ہما خواہش کم بوان بوتا نا نو۔ رندی باری ءَ پدا تک مسیت جندہ چہ نیاتک۔ ایشی چک راہ دا شی ماتا برو منی پتے حالا بگر۔ روت کہ پت مسیت ءَ وپتا۔ ہاں ابا لوگا ترا رحمت واری۔ ایشی بری برو بچار برے۔ ڈنے الماری ہما ڈبہ چپی سیدھا ہیں۔ چکا دال دا ابا ڈبہ چپی ہیں۔ گوشی گڑا ہمیش ایں، یا لوگا ڈبہ بی یا ابا بی، دو نہ بی، یا تو ابا بی یا ڈبہ بی۔ سمجھتے نا؟ بس بیچارہ بیزاری بوتا، گھر میں یا ابا رہیں گے یا ڈبہ۔ بس پھر پتر یا ابا رکھو تو یا ڈبہ رکھو، بس دو چیز نہ بی، سمجھتے نا؟ تو سا گوشے کہ منا حال بدے، سمجھتے نا؟ بیا بسک۔